History maker Balochi. دروت و درابات، شرپندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما گوں شما ہمتراناں پدا گوں یک لبزانکی بنگپے ءَ، مرچیگیں مئے سرحال انت زبان ءِ دیمرئی۔ جی ہو، زبان مارا دودمانانی سفر پرمانت۔ آ وتی بندات گوں ناآشنائیں زبانانی بستار ءَ کننت۔ بلے وہدے گوزگ ءِ ہمراہی ءَ جتا جتائیں دودماناں گوں دچار کپنت و دنیا ءِ دیما گوں نوکیں دروشمے ءَ پدر بنت۔ علم و لبزانک یک شایگانیں ہزانگے و لبز و ماناہانی یک زرے آہانی تہا است مانیت۔ دنیا ءِ کجام ہم زبانے ءَ بچارئے، آ چہ وتی اصل دروشم ءَ سرجم ءَ جتا گندگ کیت کہ وتی بنداتی دروشم ءَ بوتگ۔ چوش ہم بیت کہ آئی ءِ اصلی دروشم ءَ زبان زانت و کواس ہوں دربرت نہ کننت۔ فرانسیسی، لاطینی، انگریزی، اردو، فارسی و دگہ بازیں زباناں راجدپتر ءِ سفر ءِ تہا بازیں دروشم بدل کتگ انت و نوں ما گندیں کہ دنیا ءِ تہا آہانی جتائیں دروشمے برجاہ انت۔ زبان یک انچیں راہبندے کہ چریشی ءَ توار و اشارگانی کمک ءَ گوں یکے دومی ءَ راوت بزاں رابطہ بیت۔ یک راستی یے کہ زبان ءِ یک مزنیں سیادی یے گوں بنی آدم ءِ ذہنی ردوم ءَ انت۔ نوں ما کہ بلوچی زبان ءِ گپ ءَ جنیں، تہ چے مئے زبان ہوں دنیا ءِ بازیں بدلی سدلیانی ہواری ءَ بدل بوان انت؟ یا پہ ما چنچو المی انت کہ وتی زبان ءَ گوں نوکیں کشکاں بہ پرینیں؟ یا نوکیں کشک و در مارا تاں چے حد ءَ سوب ءِ منزل ءَ سر کننت؟ ہمے زوتاں انگریزی زبان ءِ یک لبز بلدے کولنز انگلش ڈکشنری دو وار چاپ و شنگ بوتگ ات۔ ایشی ءِ تہا 1500 نوکیں لبز ہوار گیجگ بوتگ اتنت۔ اے ہما لبز اتنت کہ چہ گوستگیں بازیں سالانی تہا ہمک روچی گپ و گالانی تہا ماں انگریزی ءَ ہوار بوتگ اتنت۔ چہ ہمے لبزانی ہواری ءَ اے گپ پدر بیت کہ انگریزی زبان و دود و ربیدگ ءَ چنچو دیمرئی کتگ و چریشی ءَ زبان ءِ کارمرزی ءَ بوؤکیں بدلیانی ہوں پدرائی بیت۔ و اے گپ ہم دیما کئیت کہ زبان ءِ دیمرئی ءَ لس مہلوک ءِ چونیں کردے بیت۔ گوشنت کہ یک زندگیں زبانے ءِ نشانی ہمیش انت کہ آ گوں چنچو تیزگامی ءَ بدلیاں وتی تہا جاگہ دیگ ءَ سوبمند بیت۔ گڑا ما و شما اے اٹکل جت کنیں کہ بلوچی زبان ءِ تہا ہم لہتے انچیں لبز است انت کہ انگت ءَ دیما نہ گوستگ انت، چیر ترتگ انت یا لبز بلدانی تہا ہوار گیجگ نہ بوتگ انت، بلے ہمک روچی گپ و گالانی تہا کارمرز بنت۔ منی ہیال ءَ انچو کہ بلوچ راج ءِ روتگ و ہنڈال شایگان انت، تہ زبان ہمینچو مزن و شایگان انت۔ یک زبانے ءِ ماں دنیا ءِ تہا کساس 25 و 30 ملین گپ جنوک بہ بیت کہ اے کساس دنیا ءِ 60 شایگانیں زباناں گوں ہم پلہی کنت، گڑا آئی ءِ لبز امبار چنچو مزن بوت کنت؟ جی ہو، من گپ ءَ آں بلوچی زبان ءِ کہ آئی ءِ لبز امبار ءِ بارہ ءَ اگاں ما بجیڑیں تہ آئی ءِ لبز امبار، آئی ءِ لبزی گنج چنچو مزن و شایگان بیت۔ زبانانی دیمرئی ءَ نبشتہ کار و شاعرانی مزنیں کردے بیت۔ ہمک مزنیں شاعر و لبزانت زبان ءَ نوکیں راہ و در و زندمانے دنت۔ زبان انچو بدل بنت، انچو کہ دو سے کرنانی گوزگ ءَ پد مردم کتاب و لبز بلداں ابید زبان ءَ پجا نیارنت و سرپد نہ بنت۔ یک روشتی دمگ ءِ زانتکارے ءَ 1890 عیسوی ءِ زمانگ ءَ باز جوانیں گپے جتگ ات کہ عربی زبان ءَ نہ ورنائی است نہ پیری۔ آ وتی بنداتی روچاں ہما وڑ ات و مرچی اوں ہما وڑ انت۔ اے گپ زانگی انت کہ اے گپ آئی ءَ 18می کرن ءِ گڈسر ءَ گوشتگ ات و مرچی 21می کرن انت۔ یک لیکہ ہمیش انت کہ مرچی اردو ءَ وتا انچو شایگان کتگ، آئی ءِ ردوم ءِ تہا فارسی، عربی و ترکی ءِ مزنیں دستے ہوار انت۔ ہما روچاں کہ ارشکار ماں ہند ءَ اتکگ اتنت و آہانی لشکرانی تہا عربی، فارسی و ترکی زبان ءِ ہبر کنوکانی مزنیں کساسے ہوار ات، ہماہانی نند و پاداہ ءَ یک نوکیں زبانے ردوم دات، تانکہ جتا جتائیں راجانی مردماں گوں رسانک ءِ کار ارزان بہ بیت۔ ہمے کار انچو ابرمی دروشم ءَ روان بوت، نوکیں زبان اردو ءَ وتی راہ گیشینان کت۔ اردو ءَ را پمیشکا لشکری زبان گوشنت، بلے ہمے لشکرانی گیشتر سروکاں ماں فارسی ءَ ہبر کتگ ات۔ پمیشکا تاں دراجیں مدتی ءَ ماں ہند ءَ حاکمانی زبان فارسی ات۔ وہد ءِ ہمراہی ءَ دور بدل بوتنت و ہند ءِ جاور اوں بدل بوتنت۔ پدا انگریز ءِ زمانگ ات۔ اے ارشکارانی لشکر ءِ تہا نہ عربی، فارسی ءُ ترک است ات ءُ ننکہ اشانی کمانداری ءَ گوں فارسی ءَ سیادی داشت۔ باج برتگیں ملکانی تہا گوں لس مہلوک ءَ ہوار بوگ ءِ واستہ ہندی زبان ءِ دربرگ ہژدری ات ءُ یک ابرمی لوٹے ات ہم۔ چو کہ انگریزاں واک چہ انچیں مردماں دست ءَ زتگ ات کہ آہاں ماں فارسی ہبر کتگ ات۔ ہمے رنگ ءَ باجبرانی ابرم ءِ ردا انگریزاں حاکمانی ہواری ءَ آہانی فارسی زبان ہم شکست دئیگی ات۔ پمیشکا آہاں ماں ہند ءِ تہا سرکاری کارانی دیما برگ ءِ ہاترا فارسی زبان سرجم ءَ بے کمار کت۔ بلے دومی نیمگ ءَ ہند ءِ جاہمنند وتی حاکمانی زبان بزاں انگریزی ءَ سرپد نہ بوتنت۔ ہند ءِ ہندی زبان سنسکرت کہ آئی ءِ ارزانتریں دروشم ہندی ات، سرجمیں ہند ءَ نہ گوشگ بوت، نہ کسے سرپد بوت۔ پمیشکا انگریزاں ایشی ءِ تہا پہ وتا ہچ نپ نہ دیست۔ انگریزانی آہگ ءِ وہد ءَ تاں اردو ءَ وتی پجارے جوڑ کتگ ات کہ آئی ءَ گوں ہند ءِ کساس کلیں زباناں یک سیادی یے جوڑیتگ ات۔ گیشتر ہنداں یک کساسے ءَ سرپد بوؤکیں زبان ءِ سوب ءَ انگریزاں اردو زبان ءَ را کارمرز کنگ بندات کت ءُ یک حدے ءَ دیمرئی ہم دات۔ پہ درور بلوچستان ءَ انگریزاں اردو زبان ءَ را ہم کوپگ دات۔ منی ہیال ءَ ہمے سوب ات کہ پاکستان ءِ ٹہشت ءَ چہ پیسر اوں خان کلات ءِ پارلیمان ءِ تہا سرکاری زبان اردو ات۔ ہمے وڑا ماں کشمیر ءَ ہم انگریزانی باز روگ ءُ آہگ ات، اودا ہم اردو ءَ ردوم زرت۔ ایشی ءِ مطلب اے نہ ات کہ انگریزاں گوں اردو ءَ مہر ات۔ منی ہیال ءَ اے گوشگ گیشتر راست بیت کہ انگریز باز سوہو ءُ سائنٹیفکیں حاکم اتنت۔ آہانی ہیال ءَ اردو ءِ دیمرئی دئیگ ءِ دو مزنیں فائدگ اتنت۔ یکے و ایش کہ اد ءِ گوستگیں حکمراناں چہ جان ءِ رکینگ ءُ دومی ہند ءِ لس جاہمننداناں گوں نزیکی ءِ ارزانی، چیا کہ ہندی مردم چہ انگریزانی دوداں ناآشنا اتنت۔ ماں ہند ءَ یک نوکیں دورے ہما وہدی ات کہ وہدے انگریزاں وتی راہ گپت ءُ شتنت ءُ ہند ءُ پاکستان دو جتا جتائیں ملک ٹہتنت۔ انگریزانی کساس 100 سال ءِ حکمرانی ءَ آہاں انچو سوبمندی الما رست کہ آہاں فارسی چہ اودا ولگوج کت۔ پاکستان ءِ جوڑ بوگ ءَ رند اردو ءَ را راجی زبان جوڑ کنگ ءِ گپ بندات بوت کہ ایشی ءِ سے آسر دیما اتکنت۔ اولی گپ اش ات کہ لہتے جاگہ ءَ و کس ایشی ءِ منگ ءَ ساڑی نہ بوت ءُ تل ءُ توکاں یک گہگیری جنزے ءَ سر کشت کہ ایشی ءِ آسرا بنگلہ دیش جوڑ بوت۔ دومی ایش کہ لہتیناں اے منت، بلے ہر کس ءَ وتی ماتی زبان یلہ نہ دات کہ ایشی ءِ تہا سندھ، سرحد ءُ بلوچستان ءِ دمگ ہوار اتنت۔ سیمی ایش کہ لہتیناں اے پہ دل ءُ جان وتی کت ءُ وتی ہرچی بیال کت کہ چریشاں درستاں چہ پیش پیش پنجاب ات یا کراچی ءُ حیدرآباد ءِ ہما شہر ءُ دمگ کہ اودا گیشتریں جاہمنندانی ماتی زبان اردو ات۔ اے استان ءَ چہ پد اردو ءِ ہاترا درستاں چہ گیش کولیگ ءُ قربان بوؤکیں دمگ پنجاب ات کہ آہاں وتی ماتی زبان تاں وتی نوکیں پدریچ ءَ سر نہ کت ءُ نوں جاورحال اش انت کہ وہدے دو سندھی دچار کپنت تہ سندھی ہبر کننت، دو بلوچ دچار کپنت بلوچی ہبر کننت، دو پٹھان دچار کپنت تہ پشتو ہبر کننت، بلے دو پنجابی دچار کپنت تہ اردو ہبر کننت۔ اے ہبر راست انت کہ ماں پاکستان ءِ تہا تنیگا اردو ءَ راجی زبان ءِ بستار پہ جوانی ءَ درگپت نہ کتگ، بلے اے گپ منگی انت کہ اردو ءَ ماں پاکستان ءِ تہا وتی شہار ودینتگ۔ ایشی ءِ مقصد ایش نہ انت کہ پنجاب ءَ ابید ایدگہ ہند ءُ دمگاں اردو گوں دل ستکی ءَ وتی کتگ۔ ہئو، اردو زبان نزیکی کنگ ءِ کار ءَ دئیگ ءَ انت۔ بزاں راہوت یا رابطہ ءِ زبان انت، انچو کہ انگریزاں وتی باج برتگیں دمگاں مردماں گوں نزیکی کنگ ءِ واستہ اردو زبان کارمرز کت۔ اردو ءِ ماں پاکستان ءَ دیما برگ ءِ ہاترا کسے ءَ چشیں بلاہیں زہمے نہ جتگ۔ اے انچو ابرمی رنگے ءَ بوتگ۔ البت اے ابرمی رنگ ءِ تہا لہتے اڑاند الما ودی کنگ بنت۔ چریشاں یکے ہما وہدی بیت کہ وہدے اسکالر یک دگہ زبانے ءِ نبشتانک یا ماں اردو ءَ رجانک کنگ ءِ کوشست ءَ کنت۔ تہ ہمے گندگ بیت کہ رجانک ءِ واستہ ایوک ءَ فارسی لبز شوہازگ بنت ءُ ایشی ءِ منانک ءَ ہمے گوشگ بیت کہ اردو زبان ءِ بنشت فارسی انت۔ نوں جست اے پاد کیت کہ اردو ءِ بنشت ءِ تہا عربی ءُ ترکی ہم ہوار انت، آہانی باروا پرچا ہبر کنگ نہ بیت؟ ایشی ءِ تچکیں پسو اش انت کہ نوں ترکی ءُ عربی زبانانی گوشگ ءُ سرپد بوگ ءِ دود سرجم ءَ ہلاس بوتگ ءُ وہدے کہ عربی زبان ءَ گوں مئے سیادی تاں نیکراہی کتاباں پش کپتگ۔ نوں اے جست سرکشیت کہ فارسی زبان ہم مئے دمگاں گوشگ ءُ سرپد بوگ بیت، تہ رجانک ءِ وہدا ایوکا فارسی لبزانی گچین چیا؟ ہمے سبب انت کہ اردو رجانکانی مانا ءُ مقصد چہ مردم ءِ سرا سرگوز انت۔ مئے ہمک روچی زند ءِ تہا انگریزی ءِ لبز گیشتر ہوار بوان انت، چیا کہ انگریزی زبان ماں سرجمیں دنیا ءَ مان شانتگ۔ یک زمانگے ات کہ راجی زبان ءِ پلہ مرزی ءَ وائی جنان ءَ فرانسیسیاں، جاپانیاں ءُ چینیاں درور دئیگ بوتگ ات کہ آہاں انگریزی پشت جتگ ات ءُ وتی زبان گیش ارزشت داتگ ات۔ بلے نوں اگاں چارگ بہ بیت تہ گندگ کئیت کہ انگریزی زبان فرانسیسی ءُ جاپانیاں ابید چینیانی واستا مزنیں ارزشتے داریت۔ ایشی ءِ مستریں درور اش انت کہ یورپ ءُ امریکہ ءَ روکیں چینی کارندہ انگریزی ءِ دربرگ ءِ واستا ٹیوشن دربرنت۔ یک سدکیں ڈیٹایے ءِ ردا چینی انچیں مزنیں کساسے ءَ انگریزی دربرگ ءَ انت کہ ہما راج کہ باندات ءِ روچاں گیشتر انگریزی دربروک انت، آ چینی راج انت۔ ایشی ءِ مول ءُ مراد اش انت کہ دانائیں راجاں وتی زبان ءِ ہواری ءَ وہد ءِ زبان وتی کتگ۔ نوں ما وتی جاور ءِ سرا بچار بکنیں تہ ما ہم کبگ ءِ رواج ءِ دنبال ءَ وتی زبان بے ہیال کتگ۔ بلوچی زبان ءِ سرا اے کسانیں وہد ءَ کہ کار بوتگ تہ کچ ءُ کیلو ءِ حساب ءَ سک باز کم انت ءُ معیار بزاں اسٹینڈرڈ ءِ ردا چارگ بیت تہ کوریں چماں پٹے ارس باز انت۔ چوش کہ بلوچی ءَ چوشیں ہاسیں سرپرستی یے نیست۔ اگاں گوں وتی کم گشادی ءَ سید ظہور شاہ ہاشمی، مولانا ندوی، حاجی عبدالقیوم ءُ عطا شاد ءَ کہ چیزے کتگ، اے آہانی عشق بوتگ گوں وتی زبان ءَ۔ ءُ راستیں گپ اش انت کہ مئے راجی سروکاں وتا اے ردا چٹ بے ڈبہ کتگ ءُ بیچارگیں لس مہلوک ءِ تہا اے زانت ءُ سرپدی ءِ ودی کنگ ءَ مئے نبشتہ کار ءُ شاعر انگت ءَ 100 درسد سوبمند نہ بوتگ انت کہ تاں لس مہلوک ءَ وتی زبان ءِ ارزشت ءَ وتی زبان ءِ چاپ ءُ شنگ بوتگیں کتابانی نیمگ ءَ نگاہے گور بکنائینیت۔ عطا شاد ہما جوان مرد ات کہ آئی ءَ دگر ءِ زبان ءِ تہا وتی شہدیں زبان انچو مان گیت کہ مرچی آ زبان ءَ بلوچی ءِ بازیں لبز انچو وتی کتگ انت کہ درآمد اش نہ لیکیت۔ بلے ما انگت ءَ اے گپ گیشینت نہ کتگ کہ مئے وتی زگریں لبز کجام انت۔ اردو زبان کہ مرچی مئے سرا چو ڈال ءَ نشتگ، مئے زبان ءِ ہڈ ءُ پوستانی چونڈگ ءَ ہم سر نہ گوزیت۔ بلوچی ءِ لبزی انچو ایر برتگ انت ءُ انگت باکارگے نہ جنت ءُ گوشیت کہ اے لبز فارسی انت۔ انفرادی ءُ جتائیں دروشم ءَ کار وَ باز بوگ ءَ انت، بلے شنگ ءُ شانگی انت۔ وہد ءِ لوٹ ہمیش انت کہ یک انچیں بنجاہے ٹہینگ بہ بیت کہ اودا جتا جتائیں دمگانی کار پہ زبان ءَ کہ بوتگ انت یا بوگ ءَ انت، چنگ ءُ یکجاہ کنگ بہ بنت۔ چو کہ سید ریفرنس کتابجاہ یک بنجلے ءُ ہمے حساب ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءُ بلوچستان اکیڈمی تربت، عزت اکیڈمی پنجگور۔ مرچی اگاں کسے ءَ پٹ ءُ پولے کنگی انت، آئی ءَ مزنیں تچ ءُ تانکے کنگی نہ بیت۔ گیشتر کتاب اے ادارہانی تہا دست کپنت۔ پہ زبان ءِ دیمرئی ءَ یک لبزانکی آشوبے المی انت کہ ایشی ءِ ضرورت ہر وہد ءَ مارگ بیت۔ انگت ءَ ہمے آشوب بنا نہ بوتگ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بہ کن۔